گوش تران مراغش مهمان نهيال وهبر آهني وتي جندگنت گدان ٹی وی اتفاق کنگ علمی نائند گدان ٹی وی وتی چاروں کو گوشتاروں کا نہاترہ یک وسیلہ کے درشان آزادی سر یقین دارید و وتی لس محلوں کے اثراتی پر نوشتہ کار و خواص سیاسی و مذہبی سروکان ہمایانی جندے زبان و برکنگ موقع و اثراتی دنت گدان ٹی وی تران مراکش چاروں کا نام پر میرے سلام سربات شرفندہ ہر جگہ ہر کجایت شبہ زندوان وشبات ما چاراں وحدی کے گندہ بلوچستان زندمان اس طرح کی چمشاں کی دیں گوڑا ہمارا میڈیا نہیں تھا ہمارا اخبار تھا ہمارا رسانک دار ہر چیز کے رسانک کستا ہوں ادھا گندہ ہمارا ہمیں گندگا آئے گئے کہ بلوچ قسمت بدل بتا بلوچ زندمان بدل بتا بلوچ ترقیت ہیں سی پے کے وڑے بلہ بلائیں پروجیکٹ ہیں کہ آمیان استمانی حوالے یک تو گشت کرت کنے کہ ہم میسیو چینج آ رہا یک بدلی آ رہا ایک خطہ تہا پورے بدلی آئے گئے تو پاکستان جا کو سلوات ہمیشہ پاکستان مدام گشتا کہ بلوچ نو ترقی دے مگر رو گئے بلوچ زندمان شر رہے بلوچ آپ رس گئیں بلوچ ایجوکیشن اور وانک درہا رس گئیں کہ تو درہا میڈیا اور پاکستانی کالم نگار کیا چیز کے استا یہ چیزاں وڑی نہ وڑیا پدر کنگو درشان کنگا گانا شکلا فلم شکلا یا کہ اخباری آرٹیکل نہیں شکلا بلے پاکستان جندے وتی ہمیں مردمانی گوشگ ہمیں بوتگا کہ بلوچ مدام وتی ترقی دیما وتی دیمروی دیما وت رکاوٹ بوتا مدام آیا بلیم یا کہ الزام بلوچ سردار جتگا پتہ خاص کر سے سردار نامینیٹ بوتگا ہر وحدہ ہر کوئی سرکار بوتا کہ زورہ دست بوتا آئی درہائیں سردار گوشتگا کہ آئین گپ نظرتا بلے سے سردار نام مدام پاکستانی فوج پاکستانی کارندہ ہم کے سرکاری واقداراں آیا نواب اکبر خان بگٹی نواب خیر بخش مری وجہ سردار عطا اللہ مینگل نام مدام گتا کہ ایش بلوچستان ترقی دیما دیوانا مرچی ہمیں سائیں سردار نیستاں یکنی میں مچاراں کہ خوشا پا جنی آدم برگ بوتگاں مخلوقات بلوچ جنین مردین روڑا نسرا دگا نسرا نشتگاں دومی نمگے چاریں کہ ہشتا دے دہے کچبے کے تک روچی مروچی گوادر آپے ترمپے آپے ہاترا تڑپا گائیں یا کہ تلوس گائیں آو دے مردم ہم روڑو دگا نسرا نشتگاں نواب اکبر خان جندے ڈیر بکٹی کے ودن نہیں آئی جند آئی موجود نہیں ہنو بلے باقی پسماندگان کے ہر سردار کے آتا ہر ریاستی کارندہ آتا یہ سرکار وتی آرتگے نا نو نواب جند ہوں نیستیں اور نواب جند کے نیستیں بزن ہما مردم کے آرگ بوتگاں آ ترقی منو کاں آ پاکستان ہمکاراں کہ آ آہتگاں سرداری طاقت ہمائے نگونے ریاستی طاقت ہمائے نگونے بلے مروچی کے بجنے گا پیشیں کہ اے دورنا اے کرنے تہا بلوچستان تہا پیر کو ہا مردم پترم پہ آپے ہاترا میرا گایاں انچوش مجبور بوتگاں کہ جنی آدم وتی مردمانی کرا مفتی و عالمانی کرا روگایاں کہ خودکشی حرام ہے یا حلال ہیں پرچہ کہ آئینی کر ہے چوشیں آپشن یا آسرا نیستاں کہ آوتی زندگی رکھیں تو کرت بکنا ہما آپ کے آنے رسک بے گئیں ہما آپ ہنچش گندیں آپ ہی کہ آپا چے آئینی حیضہ بیماری ہوتا ہے تو پاکستانی جندے اخبارن رپورٹن مطابقہ 2500 چے گیش مردم تنیسی ہمیں وبائے آماج ہوتا اور چنچو مرتا یہ بابت مرچی میں گپ کنا میں تران مراگشے مہمان وجہ پلان بکٹی کہ آوت ایک صحافی جوان نبشتہ کر یہ بابت ہمارا سر پدیدہ بلے چھ پروگرام بندات کرنے چھ پیسر مشورہ کسانہ ویڈیو کلپ پہ پیش داراں او بھائی ہلو کل ہماری ایک بیٹی فوت ہو گئی تھی ماں نور اس کی نام تھی اور بار بار اس کے گھر والوں نے مجھے کال کیے کہ ایک ٹرم پانی کا بندوبست کیا جائے
बॉर्डर के लिए, गवर्नमेंट ऑफ बलूचिस्तान के लिए कि हमें पीने के पानी तो दरकिनार, हमें अपने मैयतों को गसलाने के लिए भी पानी मुयसर नहीं है। और फौज को भी मैं बताना चाहता हूँ, पाकिस्तान फौज जब मरी में कुछ होता है तो आप हंगामी बुनियादों पे वहाँ पर इमरजेंसी नाफज करके पहुँच जाते हो। क्या हम पाकिस्तानी नहीं हैं? क्या हम इस कौम के अवाम, हम इस मुल्क के अवाम नहीं हैं? हम भी फतवा लेकर आई है, क्या हमारे लिए खुदकुशी जायज है? क्या हम खुदकुशी कर सकते हैं? हाँ, जिस माँ की बच्चा तड़प रही हो उसके गोद में, तो खुदकुशी नहीं करेगी वो? क्या तुम हमें रियासत में क्यों धकेल रही है? हमें क्यों मजबूर कर रही है? यकीन कीजिए, हमें इस्लामी उसूल मजबूर कर रहे हैं कि हम खामोश हों, वरना इस वक्त इन फौज शुदगान से ज्यादा हमारी खुदकुशियाँ होती। तो मैं तमाम इदारों से मुखातब हूँ कि आप हमें लॉलीपॉप देने की कोशिश ना करें। आप हमारे खून की होली से खेल कर अपने पीएटों में फ्यूल न डलवाएं। आप हमारी आवाज बने, हमारे हरकत और सकरात पर तुम्हारी नजर होती है, हमारे प्यास पर क्यों तुम्हारा नजर नहीं? पोलन सब मती मिन्नतवार के तो हत्ते में दीवाना मर्ची में चारों का नकम सरपदी दे एक बार बिंदा था मतलब जोस्तपद का ना कि भले अवर सर तो मेरे बोश के भी बीमारी जिंद हमें आप वजह के आप पेसरा चकोजा आप जूर बूतगा और आप पर्चे बंद बू हम आपके पेसर रास्ते इंचो जिंदमान चला गए गुड़ावली चक्करें कि आप बंद बूता और देगा अभी गंदाएं कि आप के वारगा इसी वजह से बीमारी की तो अभी डिटेल है बिंदा तक शाहरुख का सरपदी दे जी शम्स भाई कुलर सरसरीत पे बाज नतवारा कि ता मैं बलूचिस्तान है और पीर को है खासकर दर्द वदी दर्द समझ दो मेरी मौके पे गिरे कोशिश करा अर्ज है कि पीर को कैसे यहाँ डेरा बुटिया कोई 18 किलोमीटर फासला है पीर को है वस्ता पावा में वस्ता पीर को एक OGDCL गैस कंपनी है इससे हाँ आप वाला प्रोवाइड करने गए पत्थर नाला एक इलाका है इससे हम वो शाह पार गए पंपिंग है थ्रू पूरे डायरेक्ट आग नवी है वहाँ कोई 28 किलोमीटर फासला है पूरे न्यामा दे आफानी मजा है तालाब जरिया हम वो पंपिंग को फिर गए सी गुड़ा हम शुरू तो पीर को आ गए सी गुड़ा वाटर टैंकर आनी थ्रू बोझरा नहीं थ्रू पीर को आया अब हमारा आप प्रोवाइड करने गए OGDCL CSR मदर्स नी चौकीजान है पूरे बलूचिस्तान और पाकिस्तान आ रहा है तकरीबन 5 साल बीती हैं और नए तरफ नेस्ते ये वजह पर हम पत्थर नाला के हस्ते हाँ तकरीबन सूखी जैसी हैं बाज़ कमीने आप एक हस्ते नहीं हाँ बिल्कुल जहर भी सोच होगा हम ये वजह पर मज़ार आपके पीर को आप ज़ाहिर मजबूरी है दुमी आप नेस्ता हाँ आप मर्दुम आवार तक हम आप है वजह पर मर्दुम बीमार भी सगान हैजा भी था तो हमें हैजा यक दो बिया ना नहीं यक वबा इश्किल अख्तियार कोई नी ए वक्त ला पर दे तकरीबन रोज है कोई 300 400 500 मरीज सामने आ गए और मकामी ज़राए मुताबिक मैं पता खुदा मकामी ज़राए वे गुशगा कि कोई 22 डेथ भी सी हैं बाकी सरकारी आयदाद शुमार है तरह समाए कि कभी 5 दसगा कभी 6 दसगा शनि दे आदत शुमार बराबर नहीं दूमी टॉकेशन के मतलब डेरा बुकटी 18 किलोमीटर डेरा बुकटी लश्कर आप पहाड़ तक नखन गए 28 किलोमीटर लश्कर आप पहाड़ तक गए लेकिन हमेशा मैं समझा नहीं आ गया कि 18 किलोमीटर आप अनेर 18 किलोमीटर आप अनेर तो 28 किलोमीटर ये मैं जैन पर नहीं ये आपके डेरा बुकटी जैन से पीर को तो शे 18 किलोमीटर फासले से राइट जी बिल्कुल गुड़ा वाजा अच्छी उशा परचे डेरा बुकटी अच्छी आप नया रगाया 2017 ना कोई प्रोजेक्ट मंजूर भी सका बलूचिस्तान हुकूमत मंजूर होगा 29 करोड़ है ये कोई 50% कार भी था लेकिन गुड़ा ये बटा कोई कसा तवज्जो ना था 5-6 साल भी गए मतलब सुस्त रही शिकारें आप जब सोचता है ये बिल्कुल पता कोई कार वगैरह चिन्ह भी था नहीं चूंकि हैजा वबा पहले जैसा वहाँ मशहूर खुदा सोशल मीडिया था हड़ताल खुदा एहतजाज खुदा मर्दुम मुर्तगा नहीं विषय आवाज देर जैसा नहीं दोबारा डेरा बुटियार जाना है गवर्नमेंट ऑफ बलूचिस्तान इमरजेंसी नाफिस को गुशोगा है मैंने कहा कि मां जार रिलीज खुदा हमें प्रोजेक्ट है जो कार जल्दी कार भी लेकिन चूंकि ची कार भी तो गुड़ मां समझो कि
بیسا لیکن فی الحال دانی ٹوکا کوئی عملی اقدام چن ہے. جی بولن تو وہ شگہ کہ روچ 300-400 مردم ہمیش متاثر بہ گئے پتہ پیر کو اچھے بغیر ڈیرا بکٹی تک تو گندے کہ اسپتال جندہ نہیں حالات وانچوشن کہ وہ بیڈ 4 یا 5 گوڑا گاڑی ہونے استا ایمبولینس ہونے استا مردم وتی کو مکہ سر شن اسپتال با گوڑا ای مسئلہ ہاں چوں اسپتال چوں شن کنٹرول کرنا گئے شن علاج چوں بو گئے یا کہ مردم شگیسا دور دور علاقہ بلوچانی کہ کش اسپتال باز دور سواری ضرورت ہے گوڑا اے ایمرجنسی حالتانی تہا سرکار اچھے کنٹریبیوشن ہرکا وتی کو مکہ سر اسپتال سربو گئے یا کہ واقعی علاقہ نہیں تا ایمبولینس سرکاری گاڑی پولیس گرد گئے ہوں. سرسری ٹیما تا عوام ودی مدد تھا کوشش خدا گڑا وشک سوشل میڈیا تھا آواز جی تھا حکام بالا تک ٹوک شدا گڑا انتظامیہ حرکت الافراق تھا محکمہ ہیلتھ تھا ہاں کوشش خدا ودی بساتے مطابق لیکن اشنی گڑا تے ہم طرح مطلب وسائل نیا کی جوانیا عوام ٹریٹ کو دے لیکن کوشش خدا گڑا بی ایچ یو پیر کو کے بیسک ہیلتھ یونٹ پیر کو ہے ہاں ایک کیمپیج ہے پینٹ جگہ تے پیشہ کاش ہے نیا گڑو بعض کمی وشے کہ دوائی وغیرہ آخت گا کوشش خدا شاہ ضلع انتظامیہ طرف آ جا اور محکمہ ہیلتھ کا کوشش خدا گڑو پدا ہمیشہ کی توجہ کے اش خدا سیکٹری ہیلتھ اور سیکٹری پی ایچ ای دورہ دے خدا کبیر کو ہے زبان داتنگ تے لیکن دانی صرف ہمانی زبان دے زبان نہیں چونکہ عملی اقدامی بھی ماودی چمہ ہوئے شے گندو تو گڑ ما منو لیکن محکمہ ہیلتھ طرف آ کافی کوشش بھی تھا وبا کنٹرول کرنے گئے لیکن اصل مسئلہ وبا نہیں اصل مسئلہ بھی کوئی آفیں اور آفے مسئلہ حل بھی جو ہے آفے ملی تا ہمیں وبا دے ختم لی اور بیماری ختم لی اگر آپ نہ ملی تو گڑو کہ یہ بٹیا کہ علاج بھی دوڑا ما علاج تا نہیں نا یہ وقت علاج تا ڈاکٹر حضرات کریں گا کوئی دوسرے ٹیم نہیں دے آفتی ہیں بلوچستان کوئٹہ دوسرے ٹیم آفتا گا باقی دومی بلوچستان نزدیکی علاقہ ٹیم آفتا تھا ہاں تو دی طرف کوشش خدا وبا کنٹرول کرنے لیکن آ کنٹرول نہ بھی ہم اولی جورے آپ آورگا تو تانوی کنٹرول بھی وشیں آپ پہ جوائیں آپ پہ صافیں آپ پہ شان ملی تو گڑا ہم وبا کنٹرول بھی بس دانی فی الحال ہمیں کوئی خاص اقدام چننے کے وبا کنٹرول بھی اور ہماری ایک سہولتیں ملی تنی کسی تک وہ ڈائگنوز بوتا وہ ڈاکٹر ہوں جان گئے ہوں جان گئے ہیں سرکردہ علاقے مردم کے وجہ آپ ہیں آپ وجہ چی یہ وبا کبتا گوڑا ہنگتا ہما آپ آ رہے ہیں ہنگتا ہمیں آپ جی آپ ہما یبر ضلع انتظامیہ طرف بند بھی سا ڈیرا بکٹی جو واٹر ٹینکرانی تروا چیئے پی ایچ ای چیئے عواما چیئے ضلع انتظامیہ چیئے مطلب کہ پرائیویٹ این جی او کوشش خدا آپ کچھ نہیں لیکن واٹر ٹینکروں کو روشدہ ٹینکر کے 20 کے 15 کے لیکن 40-50 ہزار آبادی آوے کوئی آنی وسطہ بھیچے نہیں ہم آپ کچھ نوی گئے تو غریب ہما یک کو ودی کائن یا یک کو ڈرم بے خاطر دوران روش گرم روش چکا چکی دیا تو ظاہر ہے کہ میں گرم روش ہو جا بدنی رو بیمار بھی ہے نا یک کو ڈرم بے تو کوئی غذا نہیں یک کی جوائنٹ فیملی سسٹم ہے بلوچستان تقریباً ہر اندے ادرا چونکہ سمائیں تو ظاہر ہے کہ یک کو پین یک کو ڈرم تا غریبانی آپ پورا مندی خدا نگا تو ظاہر ہے کہ یک جوائن پروجیکٹ بھی جوائن بیائیتا آن ایک سہولت چھے تو پیسر پولان تائی ہوتی زندگی تک ہر چیز کی عمر ہیں تو دستا چھے تو پیسر چوشے مسئلہ آتا پھر کو ہے کہ آپ مسئلہ اس طرح چوش کے بلائیں بیماری پہ کپی تو سجیں علاقہ ڈسٹر بھی پیسر بوتا چوشے مسئلہ جی بالکل پیشہ دے یچ کریا 2017 نہ دھرگا آپ کمی وجہ پا اورانی نوی وجہ پیت کے 2017 نہ لیکن ہمیں بعض گھٹ 91 سے کمڑو تقریباً کوئی 10 سے 15 لوگ متاثر کو دی ہمیں جلدی مطلب کہ کور بھی تھا اور پدا اللہ اور دا تنگانی شید کی تدانی کوئی ہور دے چھ نہیں سا یا اللہ کہ جلدی کوئی ہورے بھی تا گوڑا یہ شاید جلدی کنٹرول ہے پر بھی مطلب کہ ڈاکٹر حضرت ہے یا حکومت بس ٹاپ میں اسے کنٹرول کوئی نہ کرنا گا انی مشکو تک کہ فوجی انی اعلان ایشی پالیسی دا یا نیا ہفت پتا جی بالکل مرسی کور کمانڈر بلوچستان ہے اور IGFC ہے تو پیر کو دورہ خدا اما مردم کے پوت بھی سکسانی فاتحہ کانی تھی
اور عوام علاقۂ متبرینان اور متاثرینان ہمیٹوں کو یقین دینی کرائیں تھی کہ بعض جلد شیاف کار مکمل بھی اور دانی کے شیاف پروجیکٹ مکمل نویسا ماوری بس سے مطابقہ اور ماوری میں کم وسائل اساں یا ظلمی سمی اساں یا مطابقہ میں ہر کی مدد بھی سما یہ دے دے کوشش کروں اور شراب پرووائڈ کروں لیکن اصل کار فوج ہے اصل کار حکومت ہے اگر حکومت اقتدار میں کرتا ہے یہ شے بھی دے لیکن حکومت فی الحال کوئی چیف سیکرٹری دورہ چنہ ہوتا کوئی وزیر اعلیٰ دنی پھر کوئی دورہ چنہ ہوتا کوئی متاثرین چنہ کوئی ہما کے فوت بھی سہانی سب کوئی اعلان ہی چنہ ہوئی نیچو کہ یہ شے بھی تا گلما منو کہ حکومت یہ شے کریں گے لیکن منع نہ مانا گئے کہ حکومت یہ کافی لڑتا حکومت واہ ہے جس جلدی آگے بھی یہ گوڑا حکومتی نمائندہ وہ داستا ہے کہ تو پارلیمنٹ تا ہستا سینٹ تا ہستا سرفراز بگٹی ہیں شازین بگٹی ہیں گوڑا اے موجودہ وہ دا ہتھا شاہ وزٹ کرتا چارتا مخلوقات دل بڈی یا تسلی یا راہی چھے گشتا کہ ما یہ سختی گوش و گون گون بس اس دے پونا ہی تھا تا اظہار ہمدردی خدا لیکن فی الحال وہی گراؤنڈ علاقہ راکھتا علاقہ راکھتا دورہ چنی ہوتا ہے یعنی فی الحال کس چنی آکتا اچھا تو اچھی سرپد وے تو ویسی تو جرنلسٹ تو حالات گندگا ہے انو مخلوقاتی بزدگیوں گندگا ہے سرکاراں تو گندگا ہے کہ آچے حد تک مطلب انٹرسٹ ضروری ہے کہ بلوچ ہے یا مخلوقات ہیں وہ انسانی زندگی قدر و قیمت چکس ہیں تو اچھی سرپد وے کہ یہ وبایا اے کنٹرول کنا زوتا یا نقصان دہ بوان بترو بس مت یہ سمجھا کہ دانی تکا کے پیر کو آپ پروجیکٹ مکمل نویسا دانی پیر کو صاف میں آپ مہیا شام کو نخودا آن روشے تکا جا یہ دیکھی مکی سچویشن آگے دگا ما وا دو سیچ کرا بی ایچ ہوئے دورہ کو اور مریضن حال ودی چمہ ودی سو مئی مطابقہ دانی تکا کے پیر کو آپ پروجیکٹ مکمل نویسا دانی تکا یہ وبا ایشنی کنٹرول درائیں اور شدگی میشه چکتا گوشت کا کور کمانڈر دورہ کو ای ایف سی دورہ کو امید است زبان تباز دس ہے اور میشه کہ گورنمنٹ آف وشان طرف ایمرجنسی دن آفس کو کہ بھئی ٹینڈر اور سرکاری پروسیس آرا ٹائم مان کے ایمرجنسی کی نافذ کو ہمیں درندہ نیمار ہمیں مانا گا اس نے کہ نوا کے امید ہے کرنے روشن بھی اور ہو سکتا ہے کہ آپ ہمارا ملی پھر کوئی عوام ہمارا تو اگر آپ مل سے تو شاید کچھ یہ بھی اگر نویسا تو منا ہمیں مانا گئے کہ 40,000 آبادی نقل مکانی مجبور بھی اور علاقہ ویران بھی پیر کو اچھا مطلب پیر کو آبادی 40,000 کے ساتھ آئیں اندازاً جی 40,000 زیادہ ہیں بالکل اچھا چل دومی گوڑا یہ کہ ہمیں مردم کے او دا ایشان انچو گنجائش نہیں کہ کوئٹہ و کراچی تک کے بیریاں علاجہ آیا یہ دوریں ہمیں کہ متاثرین 2015 سے گیش طرح یہ ہمیں ڈیرہ بکٹیا ایشانی علاج میں ٹریٹمنٹ بو گا یا ایک ہم شفٹ کرنا بوتا گا یا کہ کوئٹہ کراچی جی ڈیرہ بکٹیا کوئی علاج سہولت نہیں صرف ڈی ایچ کیو اسپتال سے کوئی خاص سہولت نہیں کو علاج بھی چاہے کہ ڈیلیوری کیس بھی آدھے پنجاب رحیم ارکان یا ساتھ خبادہ مریضان مجبور ہوئے مردم برگا پر لیکن سفر زیادہ ہیں آئیں وجہ پر مریض دگا ڈیتھ بھی گئے کوئی مطلب کہ صحت ہے کوئی سہولت دے رہا وہ کیر نہیں جی میں نتو آ رہا ہوں شما ہفتے میں دیوان وحد پاسم دا اثر بھی تو چیزیں گوشک لوٹے اگر میں چاروں کا نام پیر کو ہے بابتا پیر کو ہے مخلوقات نہیں بابتا یا کہ کمک کی یا طریقے یا آوازی کو جہاں بڑا طرح مخلوقات گوشت دار گئے مشکل گئے تو کولائی ہوتی دات کنے بس آخری میں ایک گوشاں سرسری تا شکریہ کہ تا میں آواز ضرورت پیر کو ہے ڈیرہ بکٹیا پیر کو ہے اور ڈیرہ بکٹیا درد سمجھی دو موقع دا ہے ہمارا ٹوک کرنے گئے اچھا میں پیغام اسے کہ ماں حکومت بلوچستان رہا اور وفاقی حکومت رہا ماں پیر کو ہے عوام ہے اور متاثرین طرف سے ہمیں اپیل لوٹاں کہ پیر کو ہے آپ ہر چیز سے دستبی جلدی شاید یہ پروجیکٹ مکمل کرنے اور دو بیٹوں کے وشے کہ صحت سے دستچی بھی تو صحت سہولتاں دیت تاکہ میں نیانی میں چک میں ماس وارا ڈیلیوری ایک چھوٹا کیسے ڈیلیوری کیسے وجہ پر تاکہ رحیمی ارکان یا پنجاب مر وہاں ہمیں مسئلہ ہمیں دار بھی اور آ کے ادھر زکب تو رہو وہاں دگ خراب ہے اور ٹوٹ پوٹے شکاریں آئیں وجہ پانی دگا ڈیت بھی گئے ماں ہمیشہ ہمیں گوشاں کہ اگر شدست چیئے بھی تو مہربانی اگنے
کوئی لیڈی ڈاکٹر والا نظام ڈیرا بکٹی رکھنے تاکہ میں مریض پنجاب مر رہا ہمیشہ مسئلہ میں حل بھی جی منتوار چشمے کے شما آتے میں دیوانہ ہمارے شرف داد جی منتوار وجہ پولان بکٹی کی تو آتے میں دیوانہ مچی پدا شرفندہ چما اشکن گئے کہ وجہ پولان بکٹی گوشگت کے پیر کو ہے بابت کہ کہ مسئلہ جیڈا آپ جند دیں کہ ودا آپ جند نیستا مریض ستر علاج بکنے تاکہ ہما آپ جند نوک مبی فریش مبی تازہ مبی ہما ورگے قابل مبی گوڑا ای بیماری نہ کٹی تیں دومینی بگا مچاریں کہ میں بلوچستان تہا اگر ہما ترقی کے گپا کے کنگایا کہ ہما گوشن کے ترقی نیشتا نو ڈیرا بکٹی ہما جگہ ہوتا کہ اودا ہمیں گوشے ہوتا کہ اودا سردارانی قبائلی ایریا ہیں کہ اودا ترقی ہے دیمروی دیما بلا بلائیں طاقتاں رکاوٹاں بلے نہیں سرکار واتے ہیں سرکار جن دیں ہر جگہ سرکار وتی مردماں انگا تک اے صدیہ تک اے کرنا تک بلوچ پر ترمپ آپ ہاترہ وط کشی ہاترہ مجبور بے گئے اور ریاست ذمہ داری کدی پورا باں اور ریاست تر اچھے پیما مردم یک ریاست گشت کرت کا ومیداں کا دیوان وحد پاس اثر بھی تدیم مرگشہ زندمان وشوا